السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم إخواني أخواتي في قناتكم تعلم اللغة الفرنسية للمبتدئين. بداية كنشكر المشتركين الأوفياء على التفاعل ديالهم الإيجابي داخل القناة من ناحية التعليقات وكذلك جيم، شكرا جزيلا لكم. وكذلك كنرحب بالإخوة الجدد. إلا كنتي أول مرة كتشاهد القناة فما عليك إلا أنك تشترك في القناة وتفعل زر الجرس ليصلك كل جديد. الدرس السابق كنا تعرفنا فيه على كيفية التمييز بين le complément d'objet direct et le complément d'objet indirect، يعني نفرقوا بين المفعول به المباشر والمفعول به الغير المباشر. اليوم إن شاء الله غادي نتعرفوا كيفية تفادي تكرار le complément d'objet direct، كيفية تفادي تكرار le complément d'objet direct. Alors بالنسبة في اللغة الفرنسية لي مو اللي بهم كنتفاداو التكرار ديال مجموعه ديال لي زوطخ مو باش ما نعاودوهمش بزاف في الجمل وفي الهضره ديالنا، كيتسموا لي برونون، دي برونون، on les appelle les pronoms. كنظن بان ديجا راكم سمعتوا لي برونون. الوغ لي برونون سو سون دي مو، هادو كلمات صغارين كيعوضوا كلمات كبار لتفادي التكرار ديالها. لي برونون كاين بزاف د الانواع. كاين لي برونون بيرسونيل سوجي، هما الضمائر الشخصيه، هي جو، tu, il, nous, vous, il avec s و elle avec s. هادو سو سون دي برونون لانهم كيعوضوا الفاعل. سي كلير. اي كاين لي برونون بيرسونيل كومبليمون. لي برونون بيرسونيل كومبليمون هادو كيعوضوا لي كومبليمون، كيعوضوا المفعول به. اليوم ان شاء الله غادي نشوفوا لي برونون بيرسونيل. Désolé, j'ai oublié ici s. On va voir les pronoms personnels complément d'objet direct. الكلمات اللي كنعوضوا بهم le complément d'objet direct pour éviter la répétition. راكم غتفهموا مزيان من بعد ما نشرح لكم ونعطيكم امثله. نعطيو على سبيل المثال par exemple est-ce que tu lis ce livre? Est-ce que tu lis ce livre? هل تقرأ هذا الكتاب؟ هل تقرأ هذا الكتاب؟ C'est clair. Alors هذه c'est une question fermée وهادشي ذكرناه في الدروس السابقة. اسكو فاش كنستعملوا اسكو هذه c'est une question fermée. ما معنى question fermée؟ ça veut dire الإجابة غتكون بوي ولا بنو automatiquement. Alors je vais dire oui. تبعوا الله يرضي عليكم دابا مزيان. par exemple قرأته، أقرأه. Est-ce que tu lis ce livre? هل تقرأ هذا الكتاب؟ Oui, je lis ce livre. Alors la question, est-ce que tu lis ce livre? Oui, je lis ce livre. Donc on va voir ici. Ici c'est le sujet, le fa'il. Ici c'est le verbe lire, c'est un verbe du troisième groupe. Ce livre c'est le complément d'objet direct. هادشي ذكرناه في الدرس السابق. C'est un complément d'objet direct. شنو كنلاحظوا؟ كنلاحظوا ان هناك تكرار في الاجابه. سي كلير. كنلاحظوا ان هناك تكرار. حنا ما خصناش يبقى هاد التكرار في اللغه الفرنسيه، ما خصناش يبقى تكرار. دونك هاد سو ليفر جو في لو رومبلاسي بار ان برونون بيرسونيل كومبليمون دوبجي ديريكت. انتبهوا للقاعده. لي كومبليمون دوبجي ديريكت الا كان لو كومبليمون دوبجي ديريكت ماسكولين singulier يعني مفرد مذكر كنعوضو بلو كومبليمون دوبجي بلو برونون كومبليمون دوبجي ديريكت لو. إلا كان فيمينان يعني مؤنث singulier يعني مفرد كنعوضوه بلا. هذا هو لو برونون بيرسونيل كومبليمون دوبجي ديريكت. إلا كان ماسكولين بلوريال يعني جمع مفرد كنعوضوه بلي.
وإلا كان كذلك féminin بلوريال كنعوضوه كذلك بلي. هذه هي القاعدة. كتشوف داك لو كومبليمون دوبجي ديريكت كتشوف له لو جونغ اي لو نومبر. إلا كان ماسكولين سانغوليي يعني مفرد مذكر كنعوضوه بلو. إلا كان فيمينان سانغوليي مفرد مؤنث كنعوضوه بلا. إلا كان ماسكولين بلوريال أو بيان فيمينان بلوريال كنعوضوه بلي. Alors, je vais corriger cette phrase. Oui. تبعوا مزيان. Je. هذه ما خصناش تبقى. Pour éviter la répétition, باش نزولوا التكرار. Oui, je. Ce livre. Alors, ce livre, on dit un livre. Un livre. Donc, c'est un nom masculin singulier. إذا غنعوضوه بلو. وهاد لو كنكتبوها قبل le verbe. Avant le verbe. Alors, je dis oui, je le lis. Oui, je le lis. Voilà. Ma réponse est correcte. Je le lis. هذه هي الطريقة الصحيحة. نتمنى انكم تكونوا فهمتوا هاد لا ريغل اللي هنا. سي كلير؟ ناخذ مثال ثاني. هذه في اللغة الفرنسية راه خاطئ هذا الجواب، خاطئ. خصني نستعمل وي جو لو لي. سي كلير؟ ناخذ مثال ثاني. ناخذ ان نون فيمينان باغ اكزومبل. Est-ce que tu prends? Est-ce que tu prends, c'est le verbe prendre. Est-ce que tu prends ta, par exemple, ta craie, la craie ou bien ta trousse, la trousse d'hier. Est-ce que tu prends ta trousse? Alors ici la réponse, oui. Alors je n'en la trousse, c'est un nom féminin singulier. Donc je vais le remplacer par le pronom personnel. Complément d'objet direct, là. وشنو قلنا؟ لا فين كنكتبوها قبل le verbe. Donc je vais dire tu, ça veut dire la question liée à أنا موجهة. Donc je vais dire oui, je. Alors j'écris le pronom personnel là. Prends. Oui, je la prends. Et voilà, ma réponse est correcte. نتمنى أنكم تكونوا فهمتوا بالنسبة لي نون فيمينان سانغليي. ناخذ مثال ثالث. هذه الأغلبية كتكون في لي كيستيون. لي كيستيون من الأحسن أننا نيفيتيو لا ريبيتيسيون دان كومبليمون دوبجي ديريكت. Par exemple, est-ce que tu fais les devoirs ou tes devoirs? Est-ce que tu fais les devoirs? واش كتنجز الواجبات ديالك. Alors ici, je vais dire, on va changer. On va dire non maintenant. La réponse tu, donc je. بعد منا كنكتبوا لا نيغاسيون ne. هادشي راه شفناه في الدرس السابق. Je ne. Les devoirs, c'est un nom masculin pluriel. Donc je vais le remplacer par les. Je ne les fais pas. Et voilà, ma réponse est correcte. J'espère que c'est clair. ناخذوا هذه في لي كيستيون اي ريبونس. ناخذوا دابا مثلا انا غادي نقول جمله وفيها التكرار ديال لو كومبليمون دوبجي ديريكت باش توضح لكم جميع الحالات. Par exemple, je vais dire j'ai écrit كتبت في الماضي j'ai écrit cette leçon et je révise la leçon. Bien, je révise cette leçon. Je révise cette leçon. كتبت هذا الدرس وأراجع الآن هذا الدرس. هنا كتلاحظوا كاين تكرار وي ولا كاين تكرار cette leçon. Alors je vais regarder ici bien. Je révise cette leçon. Donc cette leçon c'est un complément d'objet direct. لأن قلنا في الدرس السابق أن الكومبليمون دوبجي ديريكت كيكون ديريكتومون اتاشي افيك لو فيرب. ما كيكون حتى شي حاجه بين لو فيرب اي الكومبليمون دوبجي ديريكت. نشوفوا دابا لو جونغ اي لو نومبر ديالو.
Donc, cette leçon, on dit la leçon. La leçon. Donc, c'est un nom féminin singulier. Donc, je vais le remplacer par là. Alors, automatiquement, au lieu de dire « et je révise cette leçon », je vais dire « et je la révise ». Et je la révise. Et voilà, ma phrase est correcte. J'espère que c'est clair. Et là, quand on a le nom pluriel, je vais écrire ici « je les révise ». C'est bon, et là, quand masculin, le nom masculin singulier, je dis, par exemple, j'ai écrit ce mot et je le révise. Et je le révise. J'espère que c'est clair, إخواني أخواتي. هذه جوج حالات اللي كنستعملوا فيهم لي برونوم بيرسونيل كومبليمون دوبجي ديريكت، هي فاش كيتطرح عليا سؤال ولا في نفس لافراز. فاش كنقول واحد لافراز اللي كتعاود كنحاول انني ما نديرش لا ريبيتيسيون ديال المفعول به المباشر، كنعوضو ان برونوم بيرسونيل كومبليمون. كاينه غير واحد النقطه هي فاش كيكون او باسي كومبوزي. Passé composé, je vais donner un exemple. J'ai pris, ou bien j'ai appris. J'ai appris. هذا le verbe apprendre au passé composé. J'ai appris. Par exemple, ce texte et j'ai compris. J'ai compris ce texte. Et j'ai compris ce texte. Alors, كما كتلاحظوا, j'ai compris ce texte, c'est un complément d'objet direct. وكنلاحظوا بأن ce texte مكرر مرتين. Donc, سني نزول ce texte ونعوضو بأن pronom personnel complément. Complément d'objet direct. Donc, je vais voir le genre et le nombre ديال ce texte. Alors, ce texte, c'est un nom masculin singulier parce qu'on dit le texte. Le texte. Alors, هنايا شنو كنديرو؟ Écoutez bien, لأن مهم بزاف هنايا. هاد j'ai compris ce texte أنا نكتبها هنايا. Alors, أول حاجة هاد لو كتكتب قبل لو فيرب. Je le تبعوا مزيان الله يرضي عليكم. Je le ai compris. C'est clair? هادي هي l'écriture. دابا غنصلح هاد l'écriture لأن كاين دي فوت. هنا يجي apostrophe ما تبعاش فويال. دونك غنردها جو. سي كلير؟ هنايا شنو كتلاحظوا؟ لو باش متبوع اون فويال، ها هي فويال. سي كلير؟ فويال. دونك شنو كندير؟ كنزول هاد او كندير apostrophe. Alors je dis j'ai appris ce texte et je l'ai compris. Et je l'ai compris. هذه كتنطبق هذا الابوستروف على جميع لي فيرب، على جميع لي فيرب qui commencent par des voyelles. Par exemple, un exemple d'un verbe qui commence par voyelle, comme par exemple écrit, par exemple, écrire. Par exemple, j'ai appris ce texte et j'ai écrit. Je écris. Alors là, il y a apostrophe, j'écris. S, j'écris ce texte. Ce texte. Alors, on a dit j'ai appris ce texte et j'écris ce texte. Alors, on a le texte qui t'aoud. C'est clair? On a le texte qui t'aoud. Donc, je vais éviter la répétition de ce texte. Donc, moi, je vais t'aoud parce qu'on dit le texte avec un nom, c'est un nom masculin. C'est un complément d'objet direct masculin singulier. Je vais le remplacer par lui. Alors, qu'est-ce que j'ai fait? L'heure, c'est qu'on est le verbe. Donc, le écrit. نعاودو نفس القاعده اللي درنا قبيله. هادي ابوستروف علاش كتبناها جي ابوستروف لان حدا فويل. دونك هنا غنردها جو. هنا كتلاحظوا كاين فويل مع فويل دونك غنمسحوا هادي. اي جي في كوم سا. جو ليكري.
Alors, les noms masculins singuliers, là, les noms, les compléments d'objet direct masculin singulier ou bien féminin singulier, il a كانوا كيبداو le verbe كيبدا voyelle كنديروا L apostrophe كنعوضوها ب L apostrophe. J'espère que c'est clair. نتمنى انكم تكونوا فهمتوا هذا الدرس هذا، فهو درس مهم جدا في لا كومونيكاسيون، لان دائما غالبا كيتطرح علينا سؤال وكنجاوبوا على السؤال. الوغ داك الجواب خص دائما جيفيت لا ريبيتيسيون. اي كومون جيفيت لا ريبيتيسيون؟ ديزولي لا ريبيتيسيون، خصني نكون فاهم لي ريغل، خصني نكون فاهم لي ريغل. هذه بالنسبه للكومبليمون دوبجي ديريكت. جيسبر كو فوز افي بيان كومبري لا لوسون. كنشكركم جزيل الشكر على المتابعه ديالكم الفيديو الى النهايه. ما دمتي وصلتيو لهاد اللحظه وكتسمعوني، هذا دليل على انكم تبعتوا الدرس الى النهايه. كنتمنى منكم اخواني واخواتي طلب اخير انكم تكتبوا في التعليقات بعض الجمل، سي كلير، بعض الجمل ديروا فيهم لا ريبيتيسيون وحاولوا انكم تصلحوا لي ريبيتيسيون. اي انا كنوعدكم بانني غنصحح جميع التعليقات ديالكم. وشكرا جزيلا لكم، والى لقاء اخر في فيديو اخر ان شاء الله. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.